ہاں، والیوم جو استے ما بنائینتگا پہلا شوکا سفر، آئیا چہ پیسرا شوکا سفر استاد وتی بی ایم سی ءَ گوں منسلک بیتی، نمبر منی بس نام پرتا سپر ہٹ۔ Super hit. ما وت پریشان بیت تو چون سپر ہٹ بیت؟ چیا منی کارے طریقہ الگ بیتا۔ صحیح۔ اشانے کارے طریقہ الگ بیتا۔ صحیح۔ ما انسرٹ کار نہ کتا، ما ڈائریکٹ شوٹ کتا۔ ڈائریکٹ شوٹ کتا، اوپر لپسنگ ءِ سرا جو استے آڈیو لپسنگ ءِ سرا ایڈٹ کتا۔ اے فرسٹ نمبر بیتا مارکیٹ ءِ توکا جو اے پیم اتکا۔ صحیح۔ اور ما ہرچ سانگ ءَ سہ رندا، چار رندا شوٹ کتگی، منا 2 سال صرف یا وائرمین کتا بیتا۔ شاباش۔ حالانکہ منی بیاس فوٹوگرافر بیتا، منی مستری بیاس جو استے ذوالفقار علی بھٹو صاحب ءِ جو استے اخبار مساوات اور امن ایت کا فوٹوگرافر جو استے ہمودا ما دیستگے تا۔ صحیح۔ بھئی میں وتی جو استے بلوچ یار پاکستانی فلمانے توکا پیداکے۔ صحیح۔ ماشاءاللہ ما باز خوش بیتگے، مطلب بھئی بلوچ ہے، بھئی ڈانس ڈائریکٹر، بھئی صحیح۔ ڈانس ہے۔ ما استاد لچک بیتا، ابراہیم لچک بیتا۔ جی، جی۔ ہاں، ما دیستگیں فلمانے توکا باز خوشی محسوس بیتا۔ پدا ما کائیں یک وہدے کہ فلمانی ڈبنگ یک سلسلہ شروع بی۔ ما کہ استیں لہتے بلوچی فلمانی کہ ناما گریں پیشوک، شمبے، شمبے نا؟ مسٹر شمبے، مسٹر شمبے، فرسٹ فلم، باز چلتا۔ آئی توکا تئی یک مزنیں یک کردارے بوتا، آئی توکا ما اے چیزا سرپدیں زانیں اور ما وتی دوستاں ہم اشکتا، نزدیکیں مردماں ہم اشکتا، آ کہ استیں آئی ریکارڈنگ بہ بی، ڈبنگ بہ بی، آئی ڈائریکشن دیگ، سنگتانی یک جاگہ کنگ، تئی وتی ٹائم ءَ دیگ، وتی لوگ بلکہ تو وتی لوگ ءَ کہ استیں نشتگ گوشانا کہ استیں ڈبنگ بوتا۔ اے چون شمارا خیال چونی آتک، تئی کردار ایشی توکا چون بوتا کہ تو کنٹریبیوٹ کتا اے توکا؟ ایشی بھی یک گپے جنا سیرا ولی رئیس ءِ سر ہے۔ اچھا۔ چون ولی رئیس ءِ سر ہے کہ ولی رئیس ءَ اے فلم ءِ یک ٹیلرے جوڑ کو۔ اچھا۔ اے ٹیلر جو استے بلوچی فلمانے توکا ولی رئیس ءَ مان کو منی آئندہ فلم۔ اچھا۔ نا، ولی رئیس ءَ اے فلم ءِ ٹیلر جوڑ کو نی، یوسف جان، زبیر ءَ دیست یار، اے وشیں فلم ہے۔ صحیح۔ ولی رئیس ءَ چہ پیسرا ما بکنیں نی۔ واہ۔ گڑا مرحوم یوسف جان تا، یوسف جان وشیں بلائیں ڈائریکٹرے بیتا، ماشاءاللہ، صحیح۔ باز وشیں ڈائریکٹرے بیتا، شریں سرسوج دیوکے بیتا۔ گڑا یوسف جانا جو استے زبیر ٹاکر، حسین ہیرو، گڑا اے سجے داشتاں شی فلما ڈبنگ وت کنینو، چیرکانی کنینو۔ اچھا۔ او نی اودا جان ویڈیو کنگے کوشش کتے، اودا کچھ روچ چلے تا یا چرند اودا بزی، آئی پیریڈ الگا بیتا، حسین ہیرو مکسنگ وغیرہ کتا، سور مورا نے جی، جی۔ کیسٹ گڑا ایشانا منائی کانٹیکٹ کو منی گونا کہ آفتاب تو میں کمکے بکا۔ پہلا بلوچی ڈبنگ فلم ءَ ما تئی کرا کنگ لوٹیں۔ نی منی کرا آ ٹائم ءَ ڈبنگ وی سی آر بیتا، نیو ماڈل پیناسونک ءَ بیتا۔ واہ۔ نی آ ما گو حاضر ہے، بلوچی ءِ واسطہ حاضر ہیں انشاءاللہ۔ کمال۔ او پہلا ڈبنگ فلم ءَ چلو بیا کنے نی۔ گڑا ما وتی لوگا ہے نا ٹائم دا، 3 گھنٹہ، 6 گھنٹہ اچانا ما داتا روچے۔ ڈیلی۔ واہ۔ ڈیلی، چائے، آپ، ورک، چرک، سجے منی لوگا بیتا شانے۔ صحیح۔ ما چار فنکار بیتگے، پنچ فنکار بیتگے، ما پنچے فنکار اے فلم کمپلیٹ کتا، منی لوگا 3 ماہ توکا پہلا ڈبنگ فلم بیتا ہے۔ صحیح۔ مسٹر شمبے۔ مسٹر شمبے۔ مسٹر شمبے اور یہ حسین ہیرو ہے، جو استی مکسنگ وغیرہ حسین ہیرو ہے کتا، ما ور یہ دا آپریٹر ما بیتگوں شی۔ پہلا فلم ءَ ایشی آپریٹر ما بیتگوں، منی لوگا واپا رندا اے دوئی بیک گراؤنڈ میوزک ءَ گونا مکس کتا بیتا۔ جان ویڈیو جو استے ایشی باقاعدہ ما ڈی وی ڈی یکے بیک گراؤنڈ میوزک ءِ ڈی وی ڈی یکے الگ ریکارڈ کتا کیسٹ ءِ توکا۔ صحیح۔ واپا ڈبنگ والا کیسٹ الگ، واپا سے وی سی آر آرتا، ما مکس کتا یک ٹیپ ءِ ذریعہ چی۔ یک ٹیپ، 700 ٹیپ بیتا، آئی ءِ توکا آؤٹ ءِ دو لائن بیتگا، ہما لائن ءَ چہ آؤٹ داتا وی سی آر ءَ، یکے ءَ جستے ساؤنڈ لائن داتگو، یکے ءَ بیک گراؤنڈ میوزک لائن داتا ٹیپ ءِ ذریعہ۔ کوئی مکسر نہ بیتا۔ اچھا۔ اور ٹیپ ءِ ذریعہ ما بیک گراؤنڈ میوزک اور ساؤنڈ، اے دو یک وی سی آر ءِ توکا ڈبنگ ماسٹر لگائینتا، خالی آڈیو ڈبنگ، پکچر ءِ سرا، پکچر ءِ سرا آڈیو ڈبنگ لگائینتا۔ نی ادا چہ دو سئیں وی سی آر یکے نسل ءَ ایر کتگاں، اے سئیں یکے ریموٹ ءِ گونا چو پو سٹینتا، نی ٹائمنگ سئیناں نے صحیح لیتا۔ نی ٹیپ ءِ ذریعہ جستے بیک گراؤنڈ چست کتا، ہمودا بیک گراؤنڈ ججنگ، ججنگ، من چست کتا۔ ہمودا ڈائیلاگ اتکگا، ہمودا جال کتا۔ ہمے پیم ما جستے مکس کتا، اے داتگے، آ ٹائما جستے نوک نوک سی ڈی ءِ دور تا، مسٹر شمبے ءِ دور تا۔ گڑا فرسٹ مئے تجربہ تا، ماشاءاللہ، اے فلم ءَ تباہی مچینت، ماشاءاللہ۔ بلوچی میڈیا ءِ توکا اشیا تباہی مچینت۔ ہمینچو جان ویڈیو اے فلم ءَ چہ چست بیت، کوئی فلم ءَ چہ چست بیت۔ اے مرچی حبیب حسن بھی زندگی، ایا بھی جست کنے کہ مسٹر شمبے ءَ چہ چکا جان ویڈیو چست بیت۔ صحیح۔ اور بلوچی میڈیا کمو جستی فلم ءِ چارگ شروع بیت واپس۔ صحیح۔ واپس فلم ءِ چارگ، صحیح، نہ، فلم چارگ بند بیتا۔ صحیح، اے ڈبنگ فلم مسٹر شمبے ءَ چہ جستی واپس فلم ءِ چارگ شروع بیت۔ صحیح۔ گڑا سلسلہ ہمے پیما ڈبنگ فلمان ءَ الینتے۔ صحیح۔ مارا جستی حبیب حسن صاحب ءَ کمک کو، نہ ہونے کے برابر بلے کمک کو، لیکن یا چہ بہتر کہ کسا کمک نہ کتا، حبیب حسن ءَ چیزے کو کمک مارا۔ او بلے ما ہمشی چار پنچ کس بیتگے، مئے ٹیم بیتا باقاعدہ جان ویڈیو ءِ، مئے ہمے ٹیم ءَ جستی فلم آنے ڈبنگ سلسلہ لینت، ما مکسنگ کتگاں، تیار کتگاں، داتگاں۔ بلے پہلا اے فلم ءَ مارا باز دشواری بیتا، رندا تو زانے سرپد بیتے ہر چیزا چے نا۔ صحیح۔ گڑا ما وت سجے مکسنگ سجے ایزی کتے، رندا کمپیوٹر ءِ دور ات، ہرچی ماسٹرنگ بھی ما وت کتگے، سجے چیز تیار کتا داتگے۔ بلے پہلا اے فلم ءَ جستے مارا باز مشکل بیت اور مارا شی جستے یک چشیں ایشی ملگ لوٹی آ چیز نہ ملے۔ یک عزت مارا ملت، اللہ شکر ہے، مارا بلوچی مردمانا عزت دا اور مارا پاکستان فلم انڈسٹری والا کراچی ءِ زونا باقاعدہ مارا ایوارڈ دا۔ واہ، واہ۔ پورے مئے بلوچی ٹیما اشیا، مسٹر شمبے ٹیما ایوارڈ دا۔ حبیب حسن ءَ مردم بایدے بلوچی یک ادارے شمارا ہم ایوارڈ بداتے ہیں۔ چیا کہ مئے بلوچی فلم پنجاب ءَ شتا التا۔ پنجاب ءَ بھی شتا التا، ملتان ءَ، انگو آنگو بلوچ استاں، اودا شتا التا، جب اودا التا، ڈنا در ملک التا۔ اودا چہ باز پاپولر بیت مسٹر شمبے نا، گڑا باقاعدہ مارا توار کنگ بیت، اے ما شمارا ایوارڈ دے، چہ ما چون فلم بنائیتا۔ صحیح، صحیح۔ ایشا چون ڈبنگ کتا، آیا چہ کہ ایشی کہ اردو ڈبنگ فلم آنے بھی مارا چیزی آرڈر رستا، یا چہ مئے روزگار یکے پچ بیت۔ صحیح۔ گڑا رینبو سینٹر اردو ڈبنگ فلم جو بیتگا نا، انڈین ڈبنگ والا جو فلم بیتگا، آ باقاعدہ منا آرڈر ملتا ماسٹر بنانے۔ ماسٹر بنانے کا، واہ۔ ہاں، باقاعدہ من یک کاروبار سمجھو شروع بیت نا، یک کار یا چی۔ واہ، واہ۔ اے یکے مسٹر شمبے ہے، چشی نا چی۔ صحیح، صحیح۔ ماشاءاللہ۔ بلے بچار آفتاب حسین صاحب تو کہ استیں ایک ٹیچر، ایک استاد ہے۔ اور تو وانینے، اسکول ءَ زہگانا وانینے، تو اخبار ءَ ہم کہ استیں کار کنے، آنی واسطہ کار کنے، آہانا سپورٹ کنے، تو فوٹوگرافری کنے، سیر باں، ایونٹ باں، لیاری توکا پروگرام باں، تو آہانا ہم کہ استیں کنے، ٹی وی چینل ہم کہ استیں تو کار کتا، او چیزی وہدے وتا یکر کتا، بلے انگتا ویب چینل آنی واسطہ تو کار کنگا، آنی واسطہ شوٹنگ کنگا۔ آفتاب حسین اے سجہیں چیزانا چون منیج کاں، چون اشانا وتی ٹہینی سسٹم؟ ایجوکیشن ءِ جہاں پہ، جہاں جو تعلق استے، ایجوکیشن ءِ ٹائمنگ جو استے، تو زانے کراچی اتکا صوبے سرے۔ جی ہاں۔ صوبے سرا ما پاد کائے رہے وتی اسکول ءَ ڈیوٹی ءَ۔ زبردست۔ ڈیوٹی ءَ در کائے رہے، ڈیوٹی ءَ گڑا ما سمجھو اسکول ءَ گئے۔ Teacher is teacher. صحیح۔ آئی ءَ گنا مارا دگہ کارے گنا کار نیست۔ اسکول ءَ ما بالکل استاد ءَ وتی۔ واہ۔ او ما جو استے سائنس ٹیچر ہاں، سائنس ءِ لیب ءِ، لیب اسسٹنٹ ہاں، واہ۔ لیب ءِ توکا جو استے سجے کارے منی پریکٹیکل وغیرہ کنائینا ما۔ صحیح۔ سجے بچکانا جو استے منی ہمیں کار ہے۔ سندھی میڈیم ہے؟ اردو میڈیم۔ اردو میڈیم۔ اردو میڈیم ہے، ما یہ کا لیب اسسٹنٹ ہاں۔ صحیح جان۔ ما اودا جو استے لیب ءِ توکا صرف دیکھے 6، 7، 8 ہے سائنس ہے جو استے سبجیکٹ ابھی وانینا ما۔ جان۔ نی ما وتی تجربہ حسابا چے وری جدی پشتی ہما ٹیچر ہیں، صحیح۔ والد ءَ چے ملتا مارا۔ صحیح۔ ٹیچر ٹریننگ بھی ما کتا، پی ٹی سی بھی ما کتا، سی ٹی نہ کتا، پی ٹی سی ما کتا۔ صحیح۔ ٹیچر ٹریننگ ما اے گریڈ اتکگوں، ٹیچر ٹریننگ بھی ما کتا۔ ہما یہ وجہ چے ما مرچی چکانا وانینگے۔ ماشاءاللہ۔ لیکن زبردست۔ منی جو گریڈ استے ہمیں لیب اسسٹنٹ ہے، صحیح۔ منی پوسٹ۔ صحیح۔ ما صرف تمام پریکٹیکل وغیرہ سائنس ہے کنانا۔ گورنمنٹ اسکول ہے تو زانے ٹیچر کم بھی انت۔ صحیح، صحیح۔ تو گڑا منا جو استے 6، 7، 8 ما سائنس بھی وانینا۔ واہ۔ اور وتی تجربہ حسابا چے۔ اور ماشاءاللہ منی بچکو پہ 9، 10 تک آیا، باز ماشاءاللہ شر بھی انت۔ ماشاءاللہ۔ اور اسکول ما یکے اسکول تقریباً 30 سال گوازینتا۔ 30 سال یکے 30 سال یکے اسکول تئی لوگا چے ادا چنچو باز دیر ہے، تقریباً ادا چے نی ما بغدادی نشتگے تو آ جو استے نیا آباد ہیں۔ صحیح۔ کڈا مارکیٹ کھارادر، کڈا مارکیٹ ہیں۔ ہاں۔ آ ادا دور ہے۔ لیکن اشی کہ اللہ شکر ہے، اودا بھی وتی بلوچ استاں، سندھی استاں، کچھی استاں۔ تو پادانی روے کا؟ پیدل، پیدل رواں، پیدل روے کا۔ پیدل ایشی سے بعد و ظاہر ہے ترا پدا دا اسکول سے پد و کمو آرام ضرورت ہے۔ ما بالکل اودا چے کایاں و پا چینل نیمگا رواں، چینل بیتگوں تو چینل شتگوں۔ اچھا، آرام میں چی نہ کنے؟ نہ، نہ، رننگ ہے توکا، رننگ ہے توکا، بالکل رننگ ہے توکا بیتگوں۔ انی خیر عمر تقاضا ہے، نی ہمیں حسابا چے و پا چینل ما الس دا کہ اسکول جاب ہے وجہ چے۔ صحیح۔ اسکول ءِ جاب ءَ کمو پابندی لگت کہ بھئی ہرچی جو استے میڈیا منسلک ہے، آ جو استے یہ نوکری روت۔ او بلے تو گڑا ما ہلس کو، ما وتی نوکری ءِ سرا دھیان دات۔ صحیح۔ ما چینل ہلس کتا، چینل آ اشے کہ چینل والا انگت کانٹیکٹ تو کیا، منی گنا کار منا چہ زیرا، منا توار کنا، کوئی چیزے جست کنی، منا جست کنا۔ صحیح۔ پیسرا جستی منا شوق بیتگا میڈیا چے تو ما پیسرا وش چینل جوائن کتگا۔ ہاں۔ وش چینل ءَ باقاعدہ ما انٹرویو داتگے تے، من حسین ہیرو ما سلیکٹ بیتگے۔ صحیح۔ حسین ہیرو نا ما جستے فرسٹ کیمرہ مین ہے وش چینل ءِ۔ وش چینل ءِ اولی وش چینل بندات کہ لانچ بیتا شما ہے۔ ہاں، ما فرسٹ کیمرہ مین ہے اور میں بازے دستے مانے وش چینل ءَ جستے دیمے برگا، لیکن بس ما بس آئی ءَ مارا کمک نہ کو خاص، گڑا ما ہلس کتے چیا کہ لاپے بھی مارا پرے نا۔ صحیح، صحیح۔ لاپے بھی مارا پرے، ما ایک محنت کنگے، ماشی مارا چیزیں برسی۔ ما دستے مارا آپ پیم پذیرائی نہ مل لگے، لیکن میں بلوچی ءِ واسطہ باز کتے۔ مارا چینل آ چے جستے نہ مل لگے، یا چے شرے میں وتی بلوچی میڈیا شرے۔ صحیح۔ ما کتی حساب ءِ سرا کار وا کنے۔ کرگے، ہاں۔ ہاؤ، کم از کم جی جے پروڈکشن ہے، وشملے پروڈکشن ہے، مارا میں حقا تو دیا گیا۔ صحیح۔ ما درکپے رہیں ایرانا، درکپے رہیں بلوچستانا، مارا میں حق تو ملی۔ وش چینل اچ و بہتر ہے۔ صحیح۔ گڑا ما ہمے واسطہ وش چینل ہلاس دا۔ صحیح۔ وش اچ پد وپا۔ آ دگہ چونیں تجربہ یا وہدے کہ تو ادا وتی کارا کنگا ات و پدا تو سما و اے آر وائی وڑیں بلاہیں چینلاں کہ اودا شت ئے، اودا تو مطلب انڈور کیمرہ مین بوتگے یا آؤٹ ڈور؟ مطلب اے دو چیزاں تو اشانا شرتر زانت کت کنے، جی۔ شرتر ڈیفائن کت کنے کہ ڈن ءِ کار گیشتر گرانیں یا کہ اسٹوڈیو ءَ کہ استیں لائیو پروگرام چلگ ءَ گرانیں، اے چون ایں؟ تو تئی مئے چاروکاں، گوشداروکاں اے بابت ءَ گوشت کت کنے۔ تئی تجربہ چون ات؟ یکے کیمرہ مین جو استیں نا، جو کیمرہ مین ہے نا، آئی واسطہ کوئی کار یا گیان بیگ نہ لوٹی۔ کیمرہ مین ہے واسطہ، کیمرہ مین ہے نا۔ صحیح۔ چاہے ڈنا بھی بھی، چاہے اسٹوڈیو توکا بھی بھی، آئی واسطہ کار گیان بیگ نہ لوٹی۔ آئی کارا کار سمجھی تو۔ صحیح۔ نی لاتے کیمرہ مین استا یار، یک شوٹ ایک نا یار، بہت کام کر لیا، چھوڑو یار، ابھی ریسٹ کریں، چلو یار، ادھر گھومتے ہیں، ادھر نکلتے ہیں، لاتے۔ میں تو کئی چیز نہ بیتا، ما ٹف اینڈ ٹف بیتگے۔ ما وتی ادا بلوچی میڈیا انچو بیتگے، کارا لگتگے، گڑا لگتگے نا۔ صحیح۔ نی میں ہما ذہن بیتا، ما چینل بھی شتگے، ما ہما ذہن کار کتا، ما سماعت کا انڈورا کار کتگا۔ تقریباً ماہ ڈیڑھ ماہ آئی ءَ چہ پد وپا میں ایجوکیشن ءِ مسئلہ بیت، منی صوبہ ادا ڈیوٹی بیت، اودا بھی صوبہ ڈیوٹی دیگا بیتگاں، گڑا ما ہلاس کو۔ ہمیں پہ اے آر وائی ءَ بھی جو استے ما سیکنڈ شفٹ ءَ جو استے اسکول ءَ چہ شتگوں سیکنڈ شفٹ ءَ۔ صحیح۔ اسکول ءَ چہ ڈائریکٹ شتگوں وپا اودا چینل ءَ۔ صحیح۔ اودا شتگوں ما چارا ما بیمار بھی آ گیا۔ ادا آرام ءِ ٹیم نہ مل لگے۔ بس یک انسان۔ وپا ایجوکیشن ءِ مسئلہ ات، وپا اے آر وائی ہلاس دا۔ صحیح۔ ما پہ چیزے روچے آج چینل ءَ شتوں، ایکسپریس ءَ شتوں، ما صرف وتی میڈیا ءَ چہ منسلک بہ بیاں ما۔ واہ، ہمے شوق ءِ خاطر، شوق ءِ خاطر۔ اے بلوچی میڈیا چہ رند۔ صحیح۔ نی اور بلوچی میڈیا بھی الگا بیتا۔ صحیح۔ نی اے دورانی یو ایس بی، ڈی وی ڈی دور اتک، بلوچی میڈیا دا ختم بیان بیت، ما وتی نیوز ءِ نیمگا شتیں۔ ما ہمے نیوز ءِ نیمگا گڑا لگان، لگان ہمے چینل ءِ نیمگا شتوں۔ ویب چینلانی نیمگا؟ ویب نیوز چینل ءِ نیمگا چہ وپا چارتے میں نوکری ءِ مسئلہ ءَ گڑا ویب چینل ءَ اتکو۔ صحیح۔ انی ویب چینل ماشاءاللہ دو سئے ویب چینل آئے نا مال لینے گیا۔ اللہ شکر ہے، کار اللہ تو شوٹنگ کنے، ریکارڈ کنے، ایڈیٹنگ دوئیں کنے؟ بالکل، دوئیں ما کنا آئے نا جو استے یک چینل یہ جو استے شوٹ اور ایڈٹ دوئیں ما کنگیا۔ دگہ دو چینل انچے استاں جو منا شوٹ ءِ واسطہ برنتے۔ اے گڑا مز شر ہے، مطلب تو مطمئن ہے کہ وتی حق ءَ؟ بالکل، آ مئے حق ءَ مارا دینتے۔ اردو چینل والا، ویب چینل والے آئے نا مردم لوٹی تجربے کار۔ صحیح۔ نی ما ایز اے تجربے کار مردم ہے، نی آ مارا چارا ما دو کیمرہ کار، یک کیمرہ گونا کنگے، چو کنگے، یا مارا کمرے۔ صحیح، صحیح۔ نی ما یا کارا کنے دے، یا پریشان بھی یار، بلوچ نے کیا کام کیا ہے؟ ما گوشے یار، ادا بھی میں بچا بلوچ نام ہے تو یکی بھی گئے نا۔ ہاں، صحیح، یک نام ہے بھی گئے، نی ما گوشے یار، انی اللہ شکر ہے، انی منی ویب چینل والا ہے، منا ہر جاگہ بارتے، اودا کوئی نہ کوئی پجارو کے در کے۔ ارے، آفتاب بلوچ آیا، ارے، مچی چینل بیتگے۔ صحیح۔ نی آ کے گندا، ارے، تم ابھی تک زندہ ہے، تم ابھی تک کام کر رہے ہو۔ اللہ کا شکر ہے، فٹ ہے۔ اللہ کا شکر ہے، یہ ہم لوگ نہ کوئی نشہ کرتے ہیں، نہ کچھ کرتے ہیں، فٹ ہے، اللہ کا شکر ہے۔ صحیح۔ اور جو استے بلوچ یکی گشن، ارے، بلوچ صاحب تم آئے، ہمارا باز خوشی بھی۔ صحیح۔ یار، یک مردمے چہ مارا انگا پجا کار یار، ایسے بلوچ مارا جو استے انگا تک زانا۔ انی پریس کلب ءَ چیزی روچ پیسرا ما شتگ اتیں، نوکی نوکی لا لہتیں مردم اتاں، گڑا ما کارڈ ایر کو، منا یا گاڑا داشت، گاڑا داشت پریس کلب ءِ توکا روگا، دورا چہ مردم نشتگ اتاں، کیفیٹیریا ہے نا، دیست رے، اے یار مردم پجاروکیں ہے نا، اودا گاڑا اشارہ کو، چھوڑ دو اس کو۔ گاڑا من ہلس دانی توکا شتگے، بھئی، ارے، بھئی، آفتاب آیا، آفتاب، درو پجاروک اتکاں، چیا ما نہ رویں انچو پریس کلب وغیرہ نہ رویں۔ ما تی کارے گنا کار داریں۔ کراچی پریس کلب ءِ صدر مئے بلوچ، مئے بلوچ، سعید صاحب، باز، باز مارا لائک کاں، ہر چوادے ما شتگے نا، مارا فخر ءِ سرا اودا گوشی، یہ ہمارا پرانا بہت سینئر سعید صاحب، باز، باز سعید صاحب مارا باز اودا لائک کاں، باز۔ ہمارا شمارا گندی نا، آئی تو سمجھو اون بڑی ہے۔ شی یار مئے سعید سربازی گندی مارا، شی یار مئے بلوچ کے، اے ہمارا بہت پرانا کیمرہ مین ہے بھائی، یہ بہت سینئر، بہت سینئر کیمرہ مین ہے، بہت زبردست کیمرہ مین ہے۔ یہ ہم لوگ تعریف کا ہے دیما ہوتی، مئے بلوچانا جستے دیما آ رہے۔ شی بات نیا آیا، ماشا نیا آیا، وجہ ہمیشی کہ کراچی اتکا مارا وت نظیر مارا بلوچانا دیما نہ کنا مارا۔ گڑا آفتاب صاحب، تو انچو 30 سال یک زندے کہ تو گوازینتا و اے پڑ ءِ توکا کارا ہے، اے بلوچی خدمت ہے کہ ترا کدی مطلب مزے ڈیمانڈ یا لالچ نہ بوتا۔ ما گندگیں کہ تئی کرا چاریں نیمگا پوسٹراں جتگاں گشندہانی، رفیق اومان ایں، آودا کسے عابد راز ایں، صدیق راہی ایں، اے دیما صلاح بلوچ، شوکت مراد، نعیم شاد، دگہ بازیں فلمانی پوسٹر لگتگاں۔ تو اے کارا کہ کنگا ئے، تئی جندے زہگ بچک آ گڑا چو اے نیمگا دلچسپی داراں کہ کیمرہ ءِ نیمگا یا ہاں چوشیں چی استیں؟ ماحول و تئی چار۔ ہاں، بالکل، منی ماشاءاللہ سئے بچکاں۔ اور سئیں بچک جستے کیمرہ ءِ توکا سرپداں۔ ماشاءاللہ۔ یکے کیمرہ، یکے کمپیوٹر، سئیں بچک۔ جب بچپنا چہ منی کشا بیتگا، منی گونا بیتگا، لیکن ما کوشش کتا بوانا۔ منی مسترے بچکے آئی انٹر کتا اور ماشاءاللہ مرچاں جستے ہائی کورٹ ءَ وکیلے کر رہے ہیں۔ واہ۔ منی دومی نمبر بچکے نی بی کام کنگے۔ ماشاءاللہ۔ واہ۔ بی کام کنگے، ایف بی are ءِ توکا جستے پرائیویٹ کار بھی کنگے اور بی کام بھی کنگے۔ ماشاءاللہ۔ اشی والد صاحب سرا زیادہ زور مئیتے۔ زبردست۔ آ وت کاریں بھی۔ زبردست۔ اور بی کام بھی کنگے۔ زبردست۔ انی بی کام ایگزام داتا، ماشاءاللہ بی کام کا، اشی ما وانا۔ صحیح۔ آ گوشی ما وانا۔ سیمی بچکے آ جستے آن لائن کار کنگے۔ صحیح۔ آن لائن جستے کاروبار کنگے، سامان مامان یا، اور آ ایڈیٹر بھی۔ آیا منی، آ بھی منی وڑے۔ واہ، واہ۔ منی جند پورا آیا جستے بغیر استاد ایڈیٹنگ سکتا۔ ماشاءاللہ۔ اور ایڈوب پریمیئر کٹ پرو ءَ ایڈٹ کا، منی ویب چینل ہمینچو استاں، مردم کایاں منی کرا شروع ءَ ٹائٹل ءَ بنائینگا، ایڈ بنائینگا، ہمیں بچک منی بنائینیتے، ما نہ کنا، نہ بنائینا۔ اچھا، ہما کنا۔ ہما بنائینیتے بچک منی۔ ماشاءاللہ۔ منی سسٹم ءَ نندی ایڈوب پریمیئر کٹ پرو ءَ جو استی، آئی ءَ صرف یوٹیوب ءَ چارتا، ہما اشکتا، انگلش ءَ توکا یا اشتا، اے پیم ایڈٹ بھی، اے پیم ایڈٹ بھی، ہمیں پیم سکتا، یا کسترے بچ کسے بھی نمبر۔ صحیح۔ آیا شوق استے۔ شوق استے۔ لیکن من دور کتگاں سا وان ہے۔ وان ہے، انی مطلب، انٹر ہے یا۔ ہاں، صحیح۔ تو مطلب پروفیشنل چینل ہی وڑیں اے، نہ، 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 بھائی، پروفیشنل چینل واسطہ تو سرٹیفکیٹ لوٹی۔ نی سرٹیفکیٹ تو سجی چیزاں زانے، لیکن سرٹیفکیٹ واسطہ رہے ٹریننگ کنے، 3 ماہ، 6 ماہ، اودا فیس بدے، وپا ٹریننگ بکاں، وپا تو میڈیا توکا پتر، ما نہ لوٹاں تو میڈیا توکا پتر۔ صحیح۔ ما لوٹ گیا تو بیوان کوئی آفس جاب ہی بلگی یا کوئی گورنمنٹ سروس ہی بلگی، کوئی بھی، یا ڈنا در بیائے۔ صحیح۔ ادا میڈیا توکا مپتر، چیا کہ میڈیا انی آ میڈیا نہ ہے جو پیسرا مئے دورا بیتا۔ انی میڈیا توکا بس جستا مکاں۔ انی ما گندے وت ما رہی چارے، میڈیا بکاؤ بنتا بالکل۔ آ چیز نے جو پیسرا بیتا۔ گوشگ نہ لوٹی بلے چی۔ اچھا، تو شما بچار، اے یک باز گرانیں کارے کہ بس سیرے کیمرہ مین، کیمرہ مینی کنگ کہ آ پروگرام 8 گھنٹہ، 10 گھنٹہ چلی اور ترا کیمرہ کہ استیں کوپگا ہیں اور شما گڑا اے چون شما فیلنگز اے دیما چین بوتگا، مایوس بوتگا کہ سوچ یا اے پڑا یلا دے۔ بالکل۔ اصل اے شوق بنیاد اے بیال کتگا۔ ہما خبر ات جسے کہ شوق ہے۔ انسان ءَ شوق استے تو سب کچھ کت کن۔ نی مرچی ما میڈیا توکا جا شتگے نا، میڈیا توکا شانا مارا دستا دگہ قوما نا، اے کانا خراب انسان ہے یہ۔ آیا آ سرپد نہیں کہ اے کجا چے بیتا اتکا۔ چہ کہ ما بلوچی سیرانا چے اتکگے۔ واہ۔ مئے لیاری اتکا ہپت ہپت روچ سیر ما گوازینتگے۔ واہ۔ صحیح ہے کہ نا؟ سہ سہ روچ، چار چار روچ فنکشن ہلیتگا۔ صحیح۔ جل بندی ءَ فنکشن، بھئی تپال بندی ءَ فنکشن ایں، مارا کیمرہ گون ایں، بڈ ایں، چو رہے، چو رہے، چو کائیں، چو کائیں۔ ما عادی بیتگیں نا، نی میڈیا توکا جب ما شتگیں، ہمے سورانی وجہ ءَ مرچی ما میڈیا توکا ما دارگ نہ بیں، ما انچو چتا بیتگیں، کیمرہ زرتا، یہ بھاگ رہا ہے، ادا، ادا، انچو حیران بیتگاں، یہ کھانا خراب انسان ہے کیا ہے؟ صحیح۔ انچو دگہ قوم پریشان بیتگاں، چیا کہ ما جالا چہ ٹف اتکگیں نا۔ صحیح۔ اے مرچی سورانی وجہ ءَ مرچی ما میڈیا توکا چتا بیتگیں۔ انی میڈیا توکا کیمرہ مین ءَ اے ٹریننگ کنا کایاں۔ جو۔ اشانا کالی فریمنگ سکارینا، اشانا جست اے فریم ءَ بزیرے، اسٹینڈ ءَ کیمرہ ایر کنا، لگائینا، کٹ ٹو کٹ کار کنا، بس یہ کیمرہ مین ہمیشہ۔ انی ما انچے انچے جلسہ جلوس آنا مارا کیمرہ گوما تچگائے نا، اے جو ما فارمی کیمرہ مین جو استاں۔ صحیح۔ اشانا فارمی ما گوشیں، اکثر ما میڈیا کا زبان ہے، صحیح۔ فارمی کیمرہ مین۔ اے جو ٹریننگ کنا کایا، اے فارمی کیمرہ مین ہے۔ اے میں دمبے آں، اے میں دمبے آں یار، اے چارا، اے چے کنا گڑا ما بھی انچو بکنے۔ اے مارا چارا، میں نقل کنا، مارا ہمیں پہ ہم کار کنا۔ صحیح۔ نی مارا کیمرہ دستا ہے بھی ما انچو کار کنگا، اشی یار اسٹینڈ پہ کام کیا، کیمرے پہ کام کیا۔ واہ۔ نی ما ہمیں عادی ہے نا، کوپگ ءَ کنا، دستا کنا، گما عادت کتگے ما۔ ہاں۔ نی مارا خبرے کہ ما ریکارڈنگ ءِ دوران ساہ چون زیرگ لوٹی کیمرہ مارا گونے۔ نی لاتے کیمرہ مین اے چیزا نظارا، کیمرہ دستے تی کلا لانچا سوارے۔ صحیح، صحیح۔ نی یہ وجہ ہمیشہ کہ ساہ کنٹرول۔ ساہ ترا کنٹرول کنگ پڑی، کیمرہ ترا دستا ہے نہیں تو ریکارڈنگ کنگا ترا ساہ بھی کنٹرول کنگی۔ صحیح۔ صرف کیمرہ لینگ نہیں نا۔ صحیح۔ بغیر اسٹینڈ کیمرہ لینگ مذاق نہیں۔ صحیح۔ انی تو اسٹینڈ دور ہے، ہرچی بچار کیمرہ فکس کا، الگ کا ریکارڈنگ چالو ہے، کیمرہ مین بنتا۔ صحیح گوشے۔ ما تو بس صحیح ہے۔ جی۔ گڑا ما جستے ہمیں کہ چے گوشگا؟ انو کیمرہ مین کہ استے، ما دگہ جستے ایڈ کنے دا کہ استے، ما گندگا کہ اے ڈیجیٹل دنیا یتکا، فلم جوڑ بوگا تو ہم چارے اشانا ایز اے کیمرہ مین۔ ترا اے مئے بلوچ ورنا کہ کار کنگا، فلم جوڑ کنگا ہاں، آہانی ایڈیٹنگ بہ بی، کیمرہ مین بہ بی، کیمرہ مینی بہ بی، آ کجام چیزاں کہ ترا تئی دل وش بی کہ اے کارا شر کنگا، او آ کجام چیزاں کہ نزوریاں تو آنا اے کیمرہ دیما آنا سوج دیگ لوٹے کہ یک کیمرہ مین یہ واسطہ یا ایڈیٹر یہ واسطہ اے چیز بوگ لوٹاں کہ آ شرتر بوت کناں، مزید بوت کت کناں۔ انی ما گندگے آں، ماشاءاللہ مئے نوکیں ورنیاں باز شر وش کار کنگے۔ ہاں، یکے تو اسٹیل گرافی الگ ہے۔ اسٹیل گرافی ما ہمیں چیز کتا شروع۔ ما شروع کتا، مئے کراچی ء لاتے سنگت اتاں، آ منی سرا کندتا آیا نا۔ چے آفتاب، چے کیمرہ مینی کاں، اے وا اوشتی کیمرہ مینی کاں، اسٹینڈ سرا کیمرہ فٹ کاں، ریکارڈنگ کاں۔ اصل کیمرہ مینی انی ہمیں الگ ہیں۔ انی جو الگ ہیں کیمرہ مینی ہمیں الگ ہیں۔ چیا کہ مئے کرا جو استے آ لوازمات نیستاں۔ کرین، ٹرالی۔ ٹرالی، اے چیز نیستاں مئے بلوچی میڈیا ء توکا۔ مئے بلوچی کیمرہ مینانی کرا سامان نیستاں۔ انی جدید اسٹینڈ اتکگاں، ہما اسٹینڈ ء گونا چو لپیٹتگاں، اے نیستاں۔ اے مئے کرا باز، باز مشکل ء سرا یک دو کسے کرا بی بی اے چیز نا۔ نی ڈیجیٹل کیمرہ اتکگاں، اے کمو وائبریٹ بی نا، شانے پکسل پشنتے۔ شانے پکسل پشاں، شانے کوالٹی کپی۔ انی فکس اسٹینڈ ء سرا کوالٹی A1 کہتے۔ صحیح، صحیح۔ نی ایشی ء ما جو استے اگر دستا کنے، ما چش کنے، چش چو زیرے نے، چو شاٹا زیرے، آ چیز نہ بنی۔ بلے تو گیمبل سرا ہم؟ بالکل، یہ کوالٹی کپی، ایڈیٹنگ ہے تو کا کوالٹی کپی ہے۔ صحیح۔ ایڈیٹنگ چیا کہ مئے کرا سسٹم نیستا، اے وی جو مزنے پروڈکشن آنے کرا اے وی سسٹم استاں، مئے کرا جو سی نارمل سسٹم ہے، اکا اے وی سسٹم نیا، نیا سسٹم گرافکس کارڈ لوٹی، اے وی گرافکس کارڈ بہ بیاں، سافٹ ویئر تی رجسٹرڈ بہ بیاں، آئی ء چہ بھی کوالٹی ء باز فرق کئیت۔ صحیح، صحیح۔ نی آ چیز مئے کرا وا نیست۔ ما نارمل سسٹم ء سرا ایڈٹ کنیں نے، کمو گرافکس کارڈ، کمو 2 جی بی والا گرافکس کارڈ لگتا، آئی ء سرا ما ایڈٹ کنیں، ما شی واہ واہ کوالٹی زبردست ہے۔ صحیح۔ ما آئی سسٹم ء توکا جو استے ہمائی ذریعہ ہمیں کوالٹی ء چست کنیں۔ نی ما جو استے اگر ٹرالی شاٹ زیرے یہ پکسل پوشاں۔ ایڈیٹنگ ء وہ ظاہر کہتے واپس نی مئے کرا سامان لوازمات نیست نا۔ تو آئی بغیر، اے چیزاں نے بغیر مئے بچک کارے باز وش کارے۔ واہ۔ اے سجے لوازمات نیست مئے کرا، یہ باوجود مئے کار باز وش بیگ ء۔ نی ما ہمے چیزا کشاں باز کہ بچک باز شرکاریاں۔ مئے کراچی ءِ بچک استاں، باسط خان استاں، بلوچستان ءِ بچکاں، ما سانگز آنا چاریں۔ انی سانگز آنا ما چاراں سجے اسٹل فوٹوگرافی بیگ ءَ۔ اچھا۔ جو کہ ما پیسرا کتا دورا۔ 2000 ءَ۔ صحیح، صحیح۔ نا، 2000 ءَ جو استے اسٹل فوٹوگرافی اسٹل فوٹوگرافی مطلب اسٹل ءِ سرا فکس کیمرہ۔ صحیح۔ فکس یک فریم زرتا۔ گلوکارا گوشتا، ادا چہ ترا ادا آئیگی، ادا نندگی بس۔ بس۔ نی کیمرہ فکس ہے نا، نہ سرگ ءَ۔ صحیح، صحیح۔ نی آ گلوکار اودا چہ گنگنائینان کاں، کئیت یا تو نندی، یا تو ہمودا اوشتی۔ گانا جا۔ اے نی کیمرہ بلے یکے جاگہ فکس ہے۔ صحیح۔ انی ہمے فوٹوگرافی ما اے آ پیسرا کتا۔ ما ہمے چیز پیسرا کتا، منی سرا مردماں کندتا۔ صحیح۔ چی یار، کرے بلاہیں کیمرہ گونے، اسٹینڈ لگائینتگی، ہلسے کتا ہو، گلوکار اکشے شروع بی۔ ارے شروع بی ما کوالٹی ءِ وجہ، مئے کرا لوازمات نیست۔ صحیح۔ مئے کرا چیز نیست، پمشکا ما اسٹل فوٹوگرافی کتا۔ صحیح۔ اور اشانا رندا جب سی ڈی، ڈی وی ڈی چارتگا، پریشان تگا، یار، آفتاب کوالٹی چیا وش کائے گئے۔ صحیح۔ ارے وش کائے گئے، یک وجہ ہمے بیتا کہ ہم اسٹل فوٹوگرافی کتا۔ صحیح۔ اور انی ڈیجیٹل کیمرہ ہے نا، اسٹل فوٹوگرافی الگ ہے۔ چیا کہ یہ کمو جو موونگ کنے نا، اگر یہ حساب ہے تو کا نہیں تے بلر کہتے، یہ تو اس بلاک کا ہے۔ نی مردم حیران، ہمیں چوشی بیتے کہ یار نا، ابھی کیمرہ the fix کا لائے دے۔ صحیح گشے۔ اور آ حساب چہ سامان نیست، یہ باوجود مئے بچک کارے ہیں، بلوچستان ہے، باز وش کارے ہیں۔ کارے۔ ما سانگز چارگے ہیں، ماشاءاللہ، باز وش فوٹوگرافی۔ ما تی کیمرہ حساب ءَ گوشی۔ صحیح۔ کیمرہ ایڈیٹنگ ءِ توکا کمزوری لاتے ہستاں، لیکن کیمرہ مینی وش بیگ ءَ بلوچستان ءِ توکا۔ جان۔ باز وش بیگ ءَ، بچک شرے شرے بچک، ایران ءِ بچک ماشاءاللہ باز شر ہاں۔ ہاں، او ایران ءِ بچک باز شر کار کنگ ءَ، باز شر کار ہیں۔ میں ایران تئی گوما رابطہ ہستے ہیں؟ انی فی الحال نیست، پیسرا بلے تو بیتا۔ چارا، ہاں، کاراں چارگ۔ کار چارگ بیگ ءَ، بالکل۔ ما وتی بلوچی چیزاں وال نہ دے نا۔ ہاں، صحیح گشے۔ نا، منی تو چیز ہمیشہ ما ایک انڈین سانگز وغیرہ ایک نہ چارا۔ فلم چاراں انڈین، انڈین فلم چاراں، انگلش فلم چاراں، باقی سانگز ما بلوچی آں وتی چاراں۔ واہ۔ ما وتی بلوچی سانگز آنا چاراں یار، نوکیں چینجنگ اشانا چے کتا۔ صحیح۔ ما ہمے چیزا خاص کر چاراں۔ صحیح۔ ما اے نہ چاراں کہ گلوکار کئے، گلوکار پلان ہے، گوامان ہے، نہ، ما چاراں کہ کار چون بیتا۔ کار چون بیتا، صحیح۔ گلوکار سجے میں بیاساں، سجے نہ ما پسند کناں۔ صحیح۔ انی نوکے نوکے گلوکار ماشاءاللہ اتکگاں، انچے وشے وشے سانگز آں، من چو حیران بیاں جو ماشاءاللہ چے آواز انت۔ صحیح۔ لیکن آئینا سی ڈی صحیح نہ۔ چیا کہ غریب مردم چکا کت کن۔ وت انی مرچاں وت کنگے، وت نمبر کنگے، وت جستے یوٹیوب ءَ دور دیگے، انی چکا کت کن۔ راست ہے، نا؟ بالکل، ہاں۔ نی آ ہمیشہ یار تئی سنگت ہے کہ راستے یک، چلو شریں موبائل ہے، آئی فون ہے، بیا یار منی شوٹنگ ءَ بکن۔ نی آئی فون فٹ کو، شوٹنگ کو۔ صحیح۔ نی مارا خبر نہ، لیکن ما چارا، اینا ما اللہ شکر ہے، پجا کرا کہ یہ کیمرہ ہے گے یا موبائل ہے یا موبائل ہے گے۔ صحیح۔ ظاہر کہتے اللہ شکر۔ سال تجربہ ہے، ایک اللہ شکر ہے، مارا اللہ ایک ذہن داتا۔ ظاہر ہے، ہاں۔ اے جو استی کیمرہ ہے اور جو استی موبائل ہے، ریکارڈنگ کا باز فرق ہے۔ ما تئی ہمے کہ گانا جوڑ کتگیں آفتاب، ما اسکرین ءَ پیش داریں، وتی چاروک ءُ گوشداروکاں۔ بلے ما تو اگاں یک نوکیں گشندہ وہدے کہ تئی کاراں، تئی کارانی بابت ءَ گندگا، اصلا مئے انٹرویو کنگ ءِ جست ءَ پدے مقصد اش، شرپد چاروک گوشداروکاں شما گندگا کہ بیک گراؤنڈ ءَ شور ہم آئیگا ایں، پروفیشنل اسٹوڈیو نہ ایں۔ اے آفتاب صاحب ءِ کہ است کارجاہ ایں، ادا کہ ما نشتگیں، آئی ءِ دمک ءِ دپیں گپ ءُ تران بی۔ مئے مقصد اش کہ ما اشانا ڈاکیومنٹ بکنیں اور وتی راجا پیش بداریں کہ ہما مردماں کہ بلوچی میڈیا بہ بی، لٹریچر، ادب بہ بی، آہاں کہ کار کتا، آہاں چچو جہد و جکانسری کشتا و اے پڑا اتکگاں۔ و تاکہ اے آؤکیں پدریچ اے مردمانی بابتا بزاں، آنی کارانی بابتا بزاں کہ ایشانا بے موز و ملامہ کہ استیں، چون وتی کار دیما برتا۔ آفتاب صاحب، ما گندگا ایں کہ تئی اے کمرہ ءِ تہا لہتے مرگ ہم کہ استیں، تو داشتگ۔ ترا مرگانی شوق ہم استیں؟ بالکل، بالکل۔ اے شروع ءَ چہ آؤ، اے کسانیں مرگا چہ شوق چو استیں منا۔ باز ما بلوچستان ءَ بھی شتگ، شوٹنگ ءَ مردمانا شکار کتا۔ صحیح۔ یاد ہے؟ ہاں، بالکل۔ نا، شکار کرتا، من ٹیپ چالو کتگے، یاد ہے ترا؟ صحیح ہے، واقعی۔ نہ، جھلکیا نے ما باز شوق ہے سرا، ما یار منا بھی پیش دارے، منا بھی چارا چو شما شکار کنے تا، چو شما مرگا گرتا۔ صحیح۔ ما مرگ پالگ ءِ شوق استے۔ کپودر داشتا ہم؟ کپودر نہ، کپودر نہ داشتا۔ کپودر ءِ جو است شوق ایر نہ کتا۔ اے کسانیں مرگا کہ ما پیش دارے، وتی چاروک گوشداروکاں پیش دارے۔ کسانیں مرگا۔ اشانے شروع ءَ چہ منا شوق استے۔ پیسرا ما لوگ ءِ چھت ءِ سرا نی ما وتی کشا کتگا۔ صحیح، صحیح، ہاں۔ اے چک برم کراں، ہاں، چک کراں۔ بالکل، ایک دیاں، چک دیاں، اشانا چکاں پدا چون کنے؟ مارکیٹ ءَ دئے؟ اے نا، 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 انچو تو سنگت اتکے برتے، آیا سنگت اتکے برتی، سیاد وارث کایاں، سنگت ساتھی کایاں، ما با نہ کناں، ما زوراں، لیکن با نہ کناں۔ با نہ کناں، صحیح۔ بس کاروبار چیز نہیں آئی، شوق دارے، یا تو آزاد کا شنا تو بدے۔ صحیح، صحیح۔ گڑا منی گیش بیاں چو پر بی، کدی کدی چک چار چار شش شش چک دیاں۔ صحیح۔ پر بی چکار بی گڑا ما کشانے آزاد کنانے۔ واہ، واہ، واہ۔ او ما اشان آزاد کناں گڑا شکاری برنتے، کانگی برنتے، سمجھو صدقہ داتے تو۔ واہ، واہ، واہ۔ اے یک صدقہ بھی استے۔ بالکل، بالکل۔ یکی شانے سنبھالگ، دومی شانے آزاد کنگ۔ اے صدقہ ہے۔ صدقہ ہے، بالکل۔ ما گڑا با نہ کناں۔ شانا با نہ کناں۔ انچو سنگت ساتھی زوراں مرگانا ما دیانے۔ صحیح۔ لوٹاں شاید صبر کا ترا جوڑا کشان دیاں، گڑا ما گرانے دیانے جوڑا۔ صحیح، صحیح۔ آفتاب صاحب، تئی دیوان مجلس سک باز وش ہیں، ما سک باز وش بوتیں، باز معلومداری رسد، اے بلوچ میڈیا انڈسٹری حوالہ ہا، اے کار حوالہ ہا، اے بازیں چیزانی حوالہ ہا، و میں مستریں وشی ایش ہیں کہ تو وتی ڈیوٹی و کارا ابید ہم کسے دم نہ برتا و تو انگتا کار کنگا ہے۔ یک رندے پدا ما دل جہلانکا گوں تئی منت آئی۔ یک خبرے دگہ ما گوشگ لوٹاں، جی، جی۔ وتی بلوچی بیاساں چے، وتی بلوچاں چے کہ نوکی یک کیمرہ مین، نوکی ایڈیٹر، ہرچی زانتکارے مردمے جو میڈیا گنا منسلک ہے۔ جی، جی، بالکل۔ آئے نہ گنا ہمیں خبرا گوشاں کہ بیچارے مئے دور و ہرچی بتا درتکا۔ شما یک دگرا جو استے ہمیں چکتانی آلس بدایت۔ واہ۔ مقابلہ دور مقابلہ بکنے تا۔ شریں سوچے۔ شما یک دگرے لنگا مچکے بس۔ مئے دورا یہ بیتا یہ چیز۔ ہمائی وجہ چہ مئے بازیں زانتکاریں بچکاں جو استے پشتا پش کپتگاں۔ صحیح، صحیح۔ نا، شما انگے دورے بچک جو استے ہمیں کارا مکنے تا۔ مقابلہ بکنے تا۔ شرا چہ شر بکنے تا یا نا۔ ہرچی کنے تا شر کوشش بکنے یا چیا کہ مئے چاروک بازاں دنیا تو۔ راست ہے۔ مارا پجاروک بازاں دنیا تو۔ شما یقین کنے منا جو استے ہمیں ٹیم کارے دوران جو استے لندنا چہ باقاعدہ فون اتکا، مشکتا چہ فون اتکا، ساؤتھ افریقہ چہ فون اتکا، مئے بلوچانے۔ واہ۔ امریکہ چہ فون اتکا، مئے بلوچانے ڈبنگ فلمانے وجہ چہ۔ واہ۔ اودا چہ باقاعدہ فون اتکا، مارا جو استے مبارک باد داتا مئے بلوچانا۔ واہ۔ کہ شما یار باز شریں چیزے کتا۔ ہاں۔ شی مئے چکاں، مئے بلوچاں، مئے چکاں انگلش فلماں ما اینا نبرے چارگا، شما ہما فلماں ایڈٹ کنے، ڈبنگ کنے، راہ داتا نا، ما وتی چکانا پیش دارے، مئے چک مئے بلوچیا چاراں، مئے بلوچی آنا سکگیاں۔ صحیح۔ یک برطانیہ انچو یک جو استی فیملی باقاعدہ یہ چک سجے انگریز بیتگا۔ ہاں۔ آئی ءَ جن مسلمان کتا، چک مزن کتا، بلوچستان فیملی بیتا۔ آئی ءَ ادا نیتکگا پاکستان ءَ، لیکن مسٹر شمبے وجہ پاکستان اتکگا۔ واہ، واہ۔ اور ما گونا ملتگا باقاعدہ، منی گونا رابطہ کتا فون سرا، منی گونا زبیر گونا، میں گونا ملتگا باقاعدہ۔ شر، اے تو گپ کمو انگتا دیما برا، اے شریں گپے تو کت کہ اشانی وجہ تو ڈنی بلوچاں و ادے مردماں کسے کنیکٹ کتگا۔ آفتاب صاحب، اچھا تو سافٹ ویئر کارا زانے، سرپدے، ایڈیٹنگ کارا زانے، انو اینیمیٹڈ فلمانی اینیمیشن ءِ کستیں زمانگیں۔ و اے شریں چیزے کہ ضرورت ایں کہ مئے زبان گار مہ بی، گڑا گونڈوانا انگیج کنگی ایں، آمان چیز دئیگی ایں، ہمانی حسابا۔ تئی حالا اے تجربہ بوت کت کاں کہ تو گندے پڑ حالگی کہ گونڈوانی سرا واسطہ مطلب فلم جوڑ نہ بوگا ایں۔ اگاں اے وڑیں ادارے یا مردمے کارا بکاں تو چی صلاح دیگ لوٹے کہ کجام وڑا بوگ لوٹی؟ آیا بلوچی وتی اسٹوری بوگ لوٹی کہ آنا اینیمیشن تو جوڑ بکنے و آنا بیارے، کجام وڑا تئی حالا اے کار بوت کت کا، شرتر بوت کت کا، اگاں بی بی؟ کار تو بیت کاں، لیکن یک دگہ یک مسئلہ استے، یکی شیت کو لگائنی کائے۔ سرمایہ۔ ہاں، سرمایہ کائے لگائنی۔ چلو سرمایہ لگائیں تے دومی یک دگہ مسئلہ کہ مارکیٹنگ نیستے۔ انی تو خیر یوٹیوب ءِ دور ءَ ہرچی یوٹیوب ءِ توکا در کئیتے۔ آن لائن با۔ آن لائن ءِ توکا در کئیتے، لیکن پیسرا جو استے مارکیٹ ضروری بیتا۔ صحیح، صحیح۔ انی جیسا مئے بلوچی فلم ءِ استے مارکیٹ نیستے، بلوچی چیزاں مارکیٹ نیستے، یوٹیوب ءِ سرا سجے دنیا چارگ ءَ مارکیٹ نیستے۔ ٹھیک ہے، یک مردم اے چیز ءِ سرا پیسہ لگائینی، واپس یہ پیسہ کایاں چوں؟ اے چیز سوچگ پڑی۔ اگر کسے قربانی داں، کسے پیسہ لگائینی، ما گوشاں پیسرا جو استے ایجوکیشن ءِ سرا خاص کر کار بکناں وتی چکانے واسطہ۔ مئے بلوچ جو استے ایجوکیشن ءِ سرا کار بکناں، چہ مئے چک جو استے ایجوکیشن ءَ چہ دور بیگ ءَ۔ صحیح۔ اے فلمانے ذریعہ ایجوکیشن ءِ سرا کار بکناں، اے جو استے اینیمیشن وغیرہ استاں، ایجوکیشن اسٹوری جوڑ کنگ بہ باں۔ اسٹوری جوڑ کنگ بہ باں، لکھگ بہ باں۔ صحیح۔ گڑا اے تئی ہیالا اچھے مزنیں سرمایہ لوٹی ایشی واسطہ؟ سرمایہ ایشی واسطہ لوٹی، اکا مزنیں بھی نہ لوٹی۔ یک جستے جیسا انی ما اکرا جستے حبیب حسن ء سرمایہ لگائینگ ء، اسٹوڈیو پچ کتگی، چیزا چی اکرا ہستے نہ لگائینگ ء۔ جی، جی۔ انچو تو ہر بلوچستان ء بازیں چو ماشاءاللہ، ما ڈوکے لیٹے درکہ مردمے، صحیح، صحیح۔ واجہ یکے درکہ۔ صحیح۔ تو آ واجہ جستے اگر بازیں چیزانا جستے وتی عیاشی اگر دو پیسہ خرچ کن، آ دو پیسہ ادا خرچ بکن، آئی ء چہ یک ثوابے بھی رسی۔ صحیح۔ یک کاروبارے بھی آئی ء شروع بھی جوڑ آفتاب صاحب، بھی۔ ما بچار اے گپا اے واسطہ چیڑینگا ایں، کیمرہ دیما من تو کسے نشتگیں گپ جنگا ایں۔ بچار یک شریں، یک بن گپ یا گپا ایں کہ آ بلوچی زبان ء دیمرئی ء و تئی زبان گونڈوانی کرا تاکہ برو سر بہ بی۔ بالکل۔ اگاں یک مردمے من تئی گپاں منی و تئی گوش دارگ ء ایں، اگاں آ یک مردمے دیما دارت کہ ما اے کارا کنگ لوٹاں، گڑا آفتاب صاحب کہ استیں وتی کنٹریبیوشن ء دات کت کاں، چون دات؟ بالکل، منی ما پیسرا بھی بلوچی ء واسطہ حاضر بیتگاں اور انگا تک ما گوشاں ما بلوچی ء واسطہ حاضر آں۔ اگر کوئی مردمے انچیں ہستے آ دیما آیگ لوٹی، ما آئی ء وتی ٹیما دیاں، ما آئی ء وتی ٹیما دیاں، ما آئی ء دیما براں۔ کہ برے ادا اے اسٹوڈیو، برے ادا اے کار استے، ادا اے کار استے۔ کراچی ء توکا مئے بازیں ادارہ استاں۔ صحیح۔ جو کار کنگے آں، جو استے سانگ بنائینگے آں، فلم جوڑ کنگے آں، سجے چیز کنگے آں، اسٹوڈیو استاں۔ انی چینل آنا۔ صحیح۔ چینل آں، جیو وغیرہ چینل آں۔ ایشانی کہ ہرچ لوازمات استے۔ ہرچ لوازمات استے، مرچی مئے ڈرامہ جو استے، انڈیا ء توکا درملکا چارگ بیگا مئے پاکستانی ڈرامہ، فلم نا، ڈرامہ مئے چارگ بیگا۔ وجہ چی ہے کہ آئینا وترا ڈیجیٹل کتا نا، صحیح۔ آئینا وترا چینج کتا ڈرامہ آنے توکا۔ ایچ ڈی، تقریباً channel H D, original H D ء توکا پیدا کا ڈرامہ آنے۔ صحیح۔ انڈین جو استے چینل جو استے 20 ء توکا 10 چینل ایچ ڈی آں۔ مئے کرا سجے چینل ایچ ڈی آں۔ صحیح۔ مئے کرا سجے ڈرامہ ایچ ڈی ء توکا پیدا کا۔ چیا کہ دیما جو استے ورلڈ ء ایچ ڈی چارگ بیگا۔ صحیح، صحیح۔ چیا کہ آئینے کرا سامان ہستا تو بنگا ہے نا۔ جی ہاں۔ مطلب کراچی یک مارکیٹ ہے، مزنے۔ ادا استے سجے چیز استا۔ یک مردم پیسہ لگائینگ بچائی، آئی ہما مردم دنچے دیا۔ واہ۔ برے بھئی، اے مردم ہے، اے مردم ء گنا ملاقات بکن، اے ترا سرپد کن، اے ترا اسٹوڈیو تیار کن، دا ہر چیز ترا تیار کن۔ تو وتی پیسے لگائین، اے کارا شروع کنگ لوٹے تو بیا اے مردم ء، اے مردم ء گنا وتی کاروبارا شروع کن۔ صحیح، صحیح۔ ہم مردم چاری یار، یک مردم اتکا منا بھی فائدہ ہے، ظاہری ابریا کہے دے کہتے کار کا ظاہر ہے، ہاں۔ نا، آئی اچھے چیئے کہ مئے کار دیما در کئے، مئے بلوچی دیما در کئے، زبان ء فائدہ بیتے۔ انی ما ہمودا اڑتگیں۔ یوٹیوب ء توکا۔ صحیح۔ صرف یوٹیوب ء اڑتگے، ما جستے سانگ بنانے، یوٹیوب ء اپلوڈ کنے، ما کش میں کا فالوور ہیں، کا فیور ہیں، کا چینا، ما بس ہمدا تکے، بس ہمدا تکے۔ صحیح۔ سوشل میڈیا ء توکا۔ صحیح۔ آئی اچھے دیما نہیں۔ فائدہ یوٹیوب چس کنگے۔ صحیح۔ یوٹیوب دنیا توکا فائدہ چست کنگے، تئی وجہ ء چہ۔ صحیح۔ بس۔ تو انچے کارے بکا کہ تو جو استے زبان ء فائدہ بدے۔ ترا وتارا فائدہ برسی۔ صحیح۔ آئی ء ذریعہ ہمیش کہ تو جو استے یک چینلے، انچو اسٹوڈیو ہے، ادا جوڑ بیتانی بلوچی، لیکن آئی ء توکا کس ء کمک کنوک نیستے۔ صحیح۔ انی بلوچستان والا بھی یک مردمے بھی سجے بلوچانا انچو وتی گنا جوڑ بکا۔ یک کارے ڈیجیٹل ء توکا بیت، آ جو استے یک مارکیٹے بہ بنائینی۔ انی مرچی جو استے ٹی وی ڈرامہ الگ ہیں، تو بلوچی ڈرامہ بدے چینل ء۔ تو جیو ء بدے بلوچی ڈرامہ، جیو چیا نے الی نتی؟ ہاں، کوالٹی اسٹینڈرڈ کوالٹی تو اسٹینڈرڈ دے ہی۔ ہاں، تو بگو بھئی، اے فلم ایشی، اے ما بنائینتا ڈرامہ، اکا قصہ ڈرامہ ہے بلوچی، فرسٹ بلوچی ڈرامہ ہے یار۔ صحیح، صحیح۔ یار، جب آج ہستے یا اردو ڈبنگ کر لینی تھی۔ صحیح، صحیح۔ لیکن اب بلوچی تا تو ما پیش داشت کنے، وتی جو ہستے ما تی ثقافت تو یا ذریعہ تو بات کنے مردماں پیش داشت کہ بلوچ شاہ بھائی، بلوچ یہ نہیں ہے جو شما چار گئے، بلوچ شاہ۔ صحیح، صحیح۔ بلوچ کار یہ نہیں، کوپک سروینگ نہیں۔ صحیح، صحیح۔ بلوچ کار اشی، بلوچ اکا غیرت مندے، بلوچ اکا شیر دلے۔ اے ما یا پیش دارے ڈرامہ کا اصل چیزا۔ یہ جو P T V private channel جو بلوچ پیش دارے، چی پیش دارا؟ صحیح۔ یہ تو مئے کلچر ء، مئے ثقافت ء تو پیش نہ دارگ ء نا۔ نہ دارگ ء، صحیح۔ تو یک چینل اگر ایک مردمے پیسہ بہ لگائے نہیں، مئے بلوچستان ء بازیں واجہ ہستاں، بازیں سرمایہ دار استاں۔ سرمایہ دار استاں۔ یکے کوشش بکاں وتی جستی انچو پروڈکشن یکے ببنائینی۔ مئے بلوچی فنکار مچے، رائٹر مچے، سنگر مچے۔ شانا یک یکے چن چن کے بزیری، چن چن کے بزیری۔ صحیح۔ دگہ ہما منی ہبر ہمودا کہ یک دگرے لنگا مچکے۔ صحیح، بس۔ صحیح، صحیح۔ مئے بلوچ یک دگرے لنگا چکگا حل بداں، مرچی کجا چہ کجا رسی۔ صحیح، صحیح۔ اے چیزا جستے یکے ہمت بکاں، یکے بیتے، اے پروڈکشن ءَ دیما ببارتے، بلوچی ڈرامہ، بلوچی قسطوار ڈرامہ ببنائینی، چینل آنا بدنتے، چینل ءِ ذریعہ چہ ما ظاہر بیائیں۔ صحیح، صحیح۔ چینل والا شو مارا تو کوالٹی بدے، چیز بدے نا۔ اسٹینڈرڈ بھی۔ اسٹینڈرڈ بدے نا تو مارا۔ اے اسٹینڈرڈ نہیں، ما سانگ بنائے تے بس نشتے بس سانگ، بھائی میں سپر ہٹ بیت بھائی۔ او یوٹیوب اتنا سانگ بھی سکل لگائے، بس وہ ما سپر اسٹار بنے تے۔ نا، یہ نہیں۔ نہیں، صحیح۔ اے نہیں بھائی، یہ یوٹیوب والا فائدہ چست کرے۔ جہانی تکا تئی کہ استیں یک مقام یا جاگہ پیدا بی۔ تو لوٹگے تو کہ استیں بلوچ ءَ تئی ویژن یا سوچ ہمیش کہ تو بلوچ ءَ دنیا ءِ دیما ظاہر بوگ لوٹی شریں وڑیا و یہ چیزیں برسی ہم۔ بالکل رسی ہے، بالکل رسی۔ صحیح۔ یہ باقاعدہ پرائیویٹ چینل ہمینچو استاں، جیو، اے are Y والے شانے چینل ہے، ایڈ جو ہمیں لگے ہیں نا، یہ ایڈ بھی حساب ہے ملی جو فلم ڈرامہ یہ لگے۔ ظاہر ہے، بالکل۔ یہ ڈرامہ جو لگا، یہ قسط لگے ہیں، آ ڈرامہ دوران ہر چیڑی کا گیا، یہ حصہ یہ ملی ہر ایڈا چے۔ صحیح، صحیح۔ یعنی کوشش کتا ابھی بسنت صاحب چینل یکی پچ کتا کوشش کنگا، یعنی ایشی کا شک ہے۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔